اسان وچ ٽڪر ۾ آيا آهيون، وچ ٽڪر پورو. اتي اسان کي همراهه مليو آهي. ابا ڪنهن جو پٽ آهين؟ رياض جو. رياض ڪنهن جو پٽ؟ گاهي. ڪير آهين ذات جو؟ ويسر. ڪاٿي رهندو آهين؟ ٽڪر ۾. نه مطلب هوڏي ڪاڏي رهندو آهين هتي؟ هوڏي سنڌ. سنڌ ۾؟ ها يار واقعي ٽڪر ٻاهر آهي سنڌ کان. ۽ ٻيو ٻڪريون گهڻيون اٿئي؟ ٻڪريون 50. 50؟ ماشاءالله ماشاءالله. انهي ۾ جيڪي کير ڏيندڙ آهن ٻڪريون اهي گهڻيون آهن؟ انهي ۾ 20. 20؟ ماشاءالله زبردست زبردست. گهڻو گهڻو کير ڏيندي؟ گلاس گلاس نه؟ ها گلاس. ماشاءالله ماشاءالله. اهي چانهه ٺاهي پيو؟ ها. پاڻ پيو؟ ها پاڻ ڪڏهن ماڻهو ايندا آهن پوء کڻي. هوڏي ڳوٺ ۾ ڏيندا هئا، ڳوٺ موڪليندا هئا؟ ها. اهو روز ڊيلي موڪليندا؟ ها کڻي ويندو صبح. ڪير؟ هي ته کنڀ پٽڻ ايندو هو منهنجو چاچا. اڇا. ڊيلي؟ ها. ها. مينهن نه اڳ ۾ ڪاڏو آيا کنڀ؟ هاڻي به ته ويو. هي سامان اهو رکيو پيو؟ اهو پيو گاڏيء تي هاڻي. گاڏي موٽر سائيڪل تي؟ ها. گاڏي تي آيو موٽر سائيڪل تي؟ ها. اڇا. ڪاڏانهن ويو؟ ڪاڏانهن ويو؟ اتان هينئر. اهي هن سڌو پٽي تان مٿي؟ ها. اسان وڃون؟ ها آهي پٽو به. يڪي اهو پٽو وٺي وڃو مٿي. ڪاٿي ائين چئيندو؟ اولهه وري هينئن ويندو، هڪڙو اتر ويندو وري اولهه. اولهه تان وٺجو. کٻو يا سڄو؟ جيڪو هينئن اولهه سڌو وڃي. سڌو وڃي. ها. هو ڪاٿي اڳي ڪاٿي وڃي پهچائيندو؟ اڳي ننگراري ڏي به هلندو، مڏ ڏي به هلندو. مڏ وڃڻو آهي. مڏ وڃڻو آهي. مڏ کان پوء؟ اتان وري دڙو آهي هينئن وڏو، وري ان کان هينئن دڳ هلندو وري. پوء دڳ ويندو يڪو دڳ آهي؟ ها وري مڏ ۾ ڇڏيندو وڃي. پوء؟ وري پوء مڏ کان پرتي دڳ. ٻڌ هيتري ٽي وي وغيره ڪانه اٿو، صفا سڪون لڳو پيو آهي، ڪا شيء ئي ڪانهي ڪا معنيٰ انٽرٽينمينٽ ماڻهو تون تنگ نٿو ٿئين پيو؟ نه ڇا نه. ڪيئن وقت گذارين ڪنهن مهل هت ويهي ڪنهن مهل هت ٽڪر جي چوٽي تي ويهي؟ ها. اڇا. چوٽي ڏيکارين ٽڪر تي. نه بس. ٻاهر نڪر. ٿڪي ويو آهيان اڄ. مولائن علم به حياتي. نعيم صاحب کنڀ پٽيان. غزل پٽيان هٿ ئي ڀاڄي لاء. هي اندر الاهي اٿس ٿورا ٿا ڏيکار. نه ماشاءالله زبردست. 5 کولي ڏيکار سڄا. 6 ڪلو ٿيندا. گڏي پٽيان سائين.